کہ دارگ نبی۔ کماش مرچی تی اصل رنگ اتکا، نوکے رنگے پیش مر پیش داری۔ آ استاد، ہمے دا بدارے۔ آ ساموئے۔ آ جی جی۔ آ جی جی۔ ہاں؟ انو کجا تو جوڑے؟ ڈاکٹر۔ جوڑے۔ کماش مجھے جامہ گورا نکا۔ کماش سردی جان ششتا۔ واہ، واہ۔ ہاں، ہمدا داشتا۔ مرچی ہوتے کمی بس۔ واہ۔ واہ۔ چاڑے نے، چاڑے نے، اسا نوکیں ڈائیلاگے، چاڑے نے، مرچی ہر جگہ پہ چاڑے نے۔ چاڑے نے حاجی۔ حاجی گندے اسا، ادرو حاجی کردگارا مرچی۔ ہاں۔ ہمدا استاد۔ کردگاریں۔ واہ استاد واہ۔ واہ زبردست، زبردست، زبردست۔ باز وش۔ ودارا بے پدا ما شمئے دیما کائیں لائیو توکا مرچی باز انٹرٹینمنٹ کنگا منا نذیر ناصریں، حاجی دشتی صاحب، میر انور میر، سمی بلوچ، استاد عارف بلوچ، زبیر، جمیل گچکی، او سلام دازنی، عبدالرزاق۔ مئے جوانیں دیوانے مرچی وادی کوزہ جاری او میر عمران او دیوان باز وشیں۔ مرچی استاد عارف گوما او تو انو گانا ہے ٹائم میں مطلب انو اٹ کی تو کوئی گپ جنے، من تو انو اٹ ترا کوئی، من تو نندے گپ جنے، انو دے گانا لگا، ہم تو چون انو اٹ بکیں۔ انو کردگارے دا تو کم صبر کن، وت بریک کے زورم، بریک کا پد پدا بیائے گڑا لائیو توکا۔ ناصر بیا تو مار۔ اے ندی ناصریں، اے حاجی پدا علی دشتی صاحب ہیں، شہر انجوائے کنے، مچے کندگائیں، مچے۔ حاجی گو چا کمو۔ مرچی کردگاریں بھائی دیوانے۔ او۔ ما گوانڈے بریک کے زورم پدا کاں شما بیائے میں دیوان مرچی سک باز وشیں۔